دوندررینگین آموزشی. بو آهنگیمیزده کؤکوموز سول اولاجاق. یعنی اورتا سیملر سول اولاجاق. البته، یاریم پرده بم کؤکلنیبدیر. بورادا من کؤکون گؤستریرم. قاباق سیمین کؤکو. بو قاباق سیمین کؤکودور. ر بمل کؤکلنیب. اورتا سیم. اورتا سیمین کؤکو. اوست سیم. تیونرله گؤردوک کؤکلری، سیملرین کؤکون کی، استاندارد کؤکدن یاریم پرده بم کؤکلنیبدیر. اوزوندره رینگی ایکی قسمتده تدریس اولونور. اول قسمتین چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو اول قسمتینین چالغیسی ایدی. کئچک آموزشه. اول میزانیمیز ایکینجی بارماق دودا، بیرینجی بارماق سی‌ده. دودا بیر راست مضراب، آز سکوت. سیملرین هامیسینا وورا بیلیریک و آشاغی سیمه ده وورا بیلیریک. یا بو جور ووراق، یا بو جور ووراق. پس اولدو دو، دو، سی، لا بمل. بو آهنگده لا بمل ایشلنه‌جک.